آیتانی ترجمہ ءَ شمئے خدمت ءَ پیش کناں۔ اللہ فرمان کنتیں، یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول۔ اے ہما کساں کہ شما ایمان آرتا، خیانت مکنے اللہ ءِ اور خیانت مکنے رسول اللہ ءِ۔ وتخونوا اماناتکم، و خیانت مکنے وتی امانتانی تہا۔ وانتم تعلمون، و حالانکہ شمارا معلوم ہے کہ خیانت یک باز خرابیں چیزے۔ واعلموا انما اموالکم واولادکم فتنہ۔ اور شری ءَ اے ہبرا را بزانے شما کہ شمے مال و شمے اولاد کہ ہستیں مزنیں آزمائشیاں شمے واسطہ، مزنیں امتحان انت شمے واسطہ۔ چو مبی کہ اے امتحان ءِ توکا مال و اولاد ءِ محبت ءِ توکا گرفتار ببے اور امانتانی توکا پروردگار ءِ گا خیانت بکنے۔ اور اگر اے امتحان ءِ توکا شما ثابت قدم بیتے درتکے، اللہ ءِ اماناتانی توکا خیانت نکو، گڑا یاد بکن، وان اللہ عندہ اجر عظیم۔ بے شک اللہ تبارک و تعالی ءِ گورا گڑا مزنیں مزد شمے واسطہ موجود ایں، مزنیں اجر اللہ شمارا نصیب کنتیں، مزنیں ثواب اللہ شمارا نصیب کنتیں۔ تو مسئلہ ذہن ءِ توکا تازہ بی شمیگا کہ پروردگار ذوالجلال حکم دئیگیں کہ امانتانا صحیح طریقے سرا ادا بکنے اور خیانت مکنے، نہ گوں خدایا خیانت بکنے، نہ گوں رسولا خیانت بکنے، نہ گوں مردمانی گوما خیانت بکنے، نہ گوں خدائے و مسلمانانی گوما خیانت بکنے، نہ گوں کافرانی گوما خیانت بکنے۔ نہ گوں وتیگانی گوما خیانت بکنے، نہ گوں درآمدانی گوما خیانت بکنے۔ خداوند ذوالجلال ءَ را خیانت پسند نئے۔ دستا را وتی بروک کہ دست بی خیانت مکاں، چما را بروک کہ تئی چم بی خیانت مکاں، زبانا را بروک تاکہ تئی زبان بی خیانت مکاں، پادا را بروک کہ تئی پاد بی خیانت مکاں۔ یاد بکا، اے تمامی چیزانی سرا پورا پورا کنٹرول ایر بکا، نظم ایر بکا کہ اے خیانت مکننتیں، شریعت دائرہ پابند ببنتیں۔ ورنہ قیامت روچا پروردگار ذوالجلال یک یک اے چیزاں چے سوال کنتیں۔ روز محشر ہر نہاں پیدا شود۔ روز محشر ہر نہاں پیدا شود، خود بخود ہر مجرم رسوا شود۔ خود بخود ہر مجرم رسوا شود۔ قیامت روچا تمامیں چیریں چیز کہ تو خیانت کتا بیتگا، مردمانی نظراں چی تو پوشیدہ بیتگے، مردمانی نظراں چی پوشیدہ بیتگے، لیکن اللہ دیما تی خیانت ظاہر بیتگا۔ قیامت روچا اللہ تعالی تی تمامیں جرمانا مخلوق دیما ظاہر کنتیں۔ تمام خائنیں مردم، مجرمیں مردم آ روچی سر بازار محشر توکا رسوا بینتیں۔ تمامیں مخلوق کہ استیں ذلیل و خوار بیتیں۔ خائنیں مخلوق رسوا بی، خیانت کاریں مجرم کہ استاں آ روچی رسوا بینتیں۔ اور تئی وتی ہمے تمامیں اعضا گواہی دئیگا لگنتیں، دست شاہدی دا کہ من فلاں فلاں دزی کتا، فلاں فلاں خیانت کتا۔ لنٹ ہم گوشنتیں کہ فلاں فلاں ناجائزیں جاگہیا من اے لنٹ کہ استیں ایر بیتگاں، بوسا داتگش۔ تو تمامیں گویا چمش گواہی دیاں کہ من فلاں ناجائزیں چیزانا دیستا، پاد گواہی دیاں فلاں ناجائزیں کشکا شتگوں۔ غرض کہ ای تمامی جرم ظاہر بیاں، مقصد اشیں کہ اللہ وتی نبی محمد امت دوستیں، آ نہ لوٹی کہ منی حبیب امت قیامت روچا رسوا بہ بی، آ نہ لوٹی کہ منی محمد امت قیامت روچا ذلیل بہ بی، لہذا آیانا سوج دئیگیں کہ اے منی محبوبیں رسول امتاں، بچارے قیامت روچا وتارا رسوا مکنے، وتارا ذلیل مکنے کہ شمے رسوائیا چہ منی حبیب محمد دلارا صدمہ رسی کہ تمامی محشر میدانا مشہور بیتے کہ اے محمد امتیں کہ چو رسوائیں۔ لہذا من شمارا سوج دیاں کہ اے تمامی خرابیاں چہ وتارا بہ بچائینے، پرہیز بکنے۔ اور خیانتا چہ وتارا دور بدارتاں۔ خداوند ذوالجلال اور محمد الرسول اللہ گویا خیانت مکنے۔ خیانت ہما وہدی بہ بیتے کہ دل توکا محبت دنیا پیدا بہ بی۔ دنیا ءِ مال و اولاد مانا چی ایں؟ دنیا ءِ، دنیا ءِ محبت وقتی کہ قلب توکا پیدا بیتے تو ہمیں محبت دنیا مردمارا ذلیل کنتے۔ دل مردم سخت بی، دل مردم سخت بی، نہ آئی سرا قرآن اثر کنتے، نہ آئی سرا وعظ اثر کنتے، نہ آئی سرا نصیحت اثر کنتے، آئی را ہچ اثر نہ کنتے، اور آئی قساوت قلبی آئی را آخر باب جہنم رسینی۔ لہذا محبت دنیا ہا چی وتی دلارا فارغ بکنے اور اللہ اور اللہ رسول محبت پیدا بکنے۔